سلام زي خبركم تخطاتلتي بين تيفي نلو مسولوس 4 ميازيا زتدالو علتاو زيناتات زلكم مصيلخو كموترو كساف صمي دباتنا نخت كتاتلونا ندعدمكو بقدامنت ارئس زينا لعلوايلو خيرترا اب دوب السودان مبصح اكايدو اب غاشباركا لمعاتنا قابن هابتي غربن انسا زغدامن نمرغاص عوده زته تقانعو مرحته ግብጽን سعود عربنا بقطواوي متحغازن دوباوي ጉዳያትን ተመያይጦም روسيا نيوكليساوي አጽዋር አብ ጥቃ ዶባት ኔቶ ከተጻውዶ ወሲና ፕሬዝዳንት ቱርኪና አምባሳደር አሜሪካ ከምዝ ዘለፈን ካልእን ዝድህስስ መደባት ሒዘልኩም መጽልኹ ሰናይ ናይ ምክትታል ግዜ እንዳተመነኹም አብዛ ቻናል ድማ ናይ ወትሩ ተኸታተልቲ ንኽትኮኑ ሳብስክራይብ ብምግባር ናይ ደወል ምልክት ክትጥውቁ ብኽብሪ ይዕድመኩም لعلوايلو خيرترا بدوب السودان مبصح አካይዱ ሚኒስትር ጉዳያት ወፃኢ ኤርትራና ማኻሪ ፕሬዝዳንት የማነ ገብረአብን ዝምራሕሉ ኤርትራ ተማሊና በደቡብ ሱዳን በመኻድ ምስ ፕሬዝዳንት ደቡብ ሱዳን ሳልቨር ኪር ማርያዲት ከምስተረኸበ ሚኒስትር ዜና ኤርትራ የማነ ገብረ መስቀል በትዊተር ሓቢሩ እትሉኽ ኤርትራ ምስ ፕሬዝዳንት ሳልቫኪር ማያርዲት ኣብ ዝተረኸበሉ እዋን ኣብ ጉዳይ ምዕባለታት ደቡብ ሱዳን ክልተ ኣውርክባትን ዞባቡ ጉዳያትን ከም ዝተዘራረበ እቲ ሚኒስትር በትዊተር ሓቢሩ ኣብ ደቡብ ሱዳን ብዙሓት ኤርትራውያን ኣውፈርቲ ከም ዝርከቡን ኣብ መትነ ቁጠባታ ሃገር ብዙሕ እጃም ከም ዘለዎም እዩ ዝግለጽ ፕሬዝዳንት ሳልቫኪር ኤርትራ ናብ ኢጋድ ዳግማይ ክትጽምር ሙሳና ብምሕጓስ መምላስ ኤርትራ ናብ ኢጋድ ንዞባቡ ምትሕባር ዝሕይልን ውጽኢት ዘበርኺን ክብል ከም ዝገለጸ ሓበሬታ ትዊተር ኣመልኪቱም ሚኒስተር ዑስማን ሳልሃ መጀመርታ ሰሙን ግንቦት 2022 ነተመሳሳሊ ዕላማ ናብ ደቡብ ሱዳን ብምጋሽ ምስ ፕሬዝዳንት ሳልቫኪር ተራኺቡ ምንባሩ ዝከርዩ ኤርትራ ብእዋን ዝተፈላለየ ጽዑቕ ዲፕሎማሲያዊ ነጥፈታት ክትገብር ትርአላ ብውሕዱ ካብ መጀመር ዝዓመት እዚ ፕሬዝዳንት ኢሳያስ በሸሞን ተለካቲት ናብ ኬንያ በጽሑ ምስ ፕሬዝዳንት ዊልያም ሩቶ በ28 ለካቲት ድማ ናብ ንግስነት ስዑድ ዓረብ ብምኻድ ምስ ወራስ ዘውዲ ንግስነት ስዑድ ዓረብ ልዑል መሐመድ ቢን ሳልማን ከም ዝተይ ይፍለጥ እዩ ሚኒስተር ዑስማን ሳልሃቱ የማነ ገብረአብን ዝሓዘ ልኡኽ ጉጅለውን በ22 መጋቢት ኣብ ሩስያ ዑደት ከም ዘካየደ ዝከር እዩ በኻልእ መዳይ በ13 መጋቢት ፕሬዝዳንት ሶማሊያ ሼኽ ሐሰን ሼኽ ማሕሙድ ሓደ ዓመት ኣብ ዘይመልእ ግዜ ንሳልሳይ ግዚኡ በ13 መጋቢት ናብ ኤርትራ ተመሊሱ ምስ ምራሕ ሃገር ከዘራረብ كله أب تعالت أب بوليتيكاوي السودان عبي صلوا زلوا مكتلاو الولاو بيت مخرج السودان ليتران جنرال محمد داغالو حميتي نابيرترا بتيهم مس بريزيدنت إسحاق أفوركي تزراري مبارو أيرسعن إذ خمزيلن كله حلفي هجرة ودحنة إيرترا برغارير جنرال أبرها كاسا زمرحو العلوت حلفت مكل خالن سليان زحزو جل الأخيرترا أب إثيوبيا عودت مبارنا بيت تصفت محدار مربب حبريتها دحنة إثيوبيا مبصحة كايدوم انستيتوت ارتفيشال انتليجنس كالو تاجد ستكالات مكل خالن ጸጥታን ከሙን ልማትን ቴክኖሎጂን እታገር ይበጽሐሎም እትቡዑድ ሐሙሽ ለዓሎ ጀነራላት ዝርከቡ ጉጅለ በመከተል ኢተማጆር ሹም ሰራዊት ኢትዮጵያ ጀነራል አበባው ታደሰ ተሰኒው በኽልተ ሚያዝያ ናብ ግድብ ህዳሴ ከምዝ በጽሕ መንግስታዊ መርበብ ሓበሬታ ሻባይ ተገሊጹ ጉጅለ ልኡኽ ኤርትራና ዓቕሚ ትሕተ ቅርጺ ቴክኖሎጂ ኢንስቲትዩት ሰብስርሑ ብልሕዛጌት ተበጺሑ ዘሎ ምዕባለታት ስራሓት ምርምርን ተዓዚቡ ኣሜሪካ ኣብ 2021 ምስ ኩናት ትግራይ ብዝተኣሳሰር ኣብ ልዕሊ ሓላፊ ሃገራዊ ድሕነት ኣብርሃ ካሳ ሓለቓ ጠቕላላ ስታፍ ሓይልታት ምክልኻል ጀነራል ፊሊጶስ ወልደ ዮሐንስ ሓላፊ ቁጠባዊ ጉዳያት ህግደፍ ሓጎስ ገብረ ህይወት ወልደ ኪዳን ከምኡውን ዝተፈላለዩ ቁጠባዊ ትካላት ህግደፍ ዝሓቆፍ ሕድሪ ተረስትን ንግዳዊ ትካል ቀይሕ ባህርን ማዕቐብ ኣንቢራያ እዚ ብዙሕ ግዜ ኣብ ማዕከናት ዜና ክቐርብ ዘይረኣዩ ኣዘዝቲ ሰራዊትን ሓለፍቲ ጸጥታን ኤርትራ ዝሓዘ ብርጋዴር ጀነራል ኣብርሃ ካሳ ዝመርሑ ልኡኽ ሜጀር ጀነራል ሮሞዳን ኣውልያይ ብርጋዴር ጀነራል ስምዖን ገብረ ድንግል ብርጋዴር ጀነራል እዮብ ፍጻሕ ወይካ ሓሊባይ ብርጋዴር ጀነራል ሓድሽ ኤፍሬም ብርጋዴር ጀነራል ሚካኤል ሃንስን ሓላፊ ወታደራዊ ስለ ኤርትራ ምዃኑ ዝንገረሉ ኮሎኔል ራስመለሽ ወዲ ሓፍቲ ካልኦትን ዝርከቦ ምዃኑ ተፈሊጡሎም ኢንስቲትዩት አርቲፊሻል ኢንተለጀንስ ኢትዮጵያ ምስ ቴክኖሎጂ ሰብስርሑ ብልሒ ንዝተኣሳሰር ንጥፈታት ዘካይድ ኣብ ዝተፈላለዩ ጽላታት ንምዕባል ትሕተ ቅርጺ እዚ ብልሒ ዝዓይን እናዓበየ ዝመጽእ ዘሎ ትካል ምዃኑን እዩ ዝንገረሉ ኣብ ዝሓለፈ ሰሙን ላዕለዎት መራሕቲ ሕወሓትን ሓድሽ ርእሰ ምምሕዳር ክልል ትግራይን ኣብቲ ኢንስቲትዩት ተመሳሳሊ ዑደት ኣካይዶም መንባሮም ኣይርሳዕን ኣብ ጋሽባርካ ልምዓትን ዕቃብን ሃብቲ ይግረብን እንስሳ ዘገዳምን ንምርጋጽ ዓውደ ዘተ ተቃኒዑ
ኣብ ዞባ ጋሽባርካ ንቕሓትን ኣፍልጦን መሻርክቲ ኣብ መዳያት ምዕቃብን ምልማዕን ሃብቲ ገረብ እንስሳን ዘገዳምን ብምዕዛዝ ዝሓሸ ስራሕ ንምስልሳል ዝዓለመ ላዕለዎት ኣዘዝቲ ሰራዊት ኣመሓደርትን ዞባታትን ካልኦት ትካላትን ዝተሳተፉ ዓውዲ ዘተ ብ31 መጋቢት ኣብ ባረንቱ ተቃኒዖም ኣመሓዳሪ ዞባ ኣምባሳደር መሐሙድ ዓሊ ሕሩይ ኣብ ዘስምዑ ቃል ምዕቃብ ኮነ ምልማዕ ሃብቲ ገረብን እንስሳ ዘገዳምን መሰረት ናይ ኩሉ ልምዓታዊ መደባት ስለ ዝኾነ ምምሕዳር ዞባን መሓውራቱን ብዝለዓለ ደረጃ ከም ዝጥምቱ ብምጥቃስ ኣብ تجبار نايت أمام زتنها حصرتات عب قلعة خوهابون جوسواس زكايون تفتات ببوانو خجم جمون كم زجبا جليتهم وانا كايد سرح بعل سلطان أقربن إنسان زجدامن كونريل كم فهبتهم بوجنو نأجداسنت معكابنهم مسسانن هبت جربن إنسانات زجدامن بمتكاس بدرجة هجر كسرح له كيف تنزتنها أكايدها مستيزلو بدهوتات زي الدرج بزحيلة أو دادبان وهدة مسرح ترانا بركتون مشارختي أكلات وسان مخانو أسمير لهم أبتبع السلطان حلافي جنفر عكابن لمعتناتو موسيرو بلا أبزقربوه متنعتا ورقت نحفشاو كونتات أقرابن إنسان زجدامن بدرجة هجرون زوان تنكتاتن سعبيناتن برست أقرابن نمبدهو كسعوز قبوم استراتيجيكاتن كمونا معكابن من المعنزلو عدلاتن بدهوتاتن عملكيتو سفيح مبرهي دحر مهاب أب عكاب هاب تقرابن إنساتن زجدامن زيتنها شللتنت كإرم تصويعم تساتفت دما بالعلي أبرست الزبيين سقومتات تريرنتي كبتسحزد لنا لمعات مدبات زدرع كخون ناسرار حوهدت كعزز نقحات هبرتسب كبن مبالكات علي وسواسات ككايد هالكي عن سايتي زوحد أمارا استات ساعات غرب نبرسات أقراب زك على نتفتات مقواسن من نبورون زم حاشل من قد خنادم لمعات حروم حزاتك دفالو ترانا بركتون عدتات محيال فلوت أما تخبرلو كمون أبنتاويات تاويات تحز أقراب تتنعو كتبابع زبل ريتوتات أقربهم حلقة صاف إزم عرابو جنبار برغارير جنرال صحي مكونن أبزهو مزاز مكال حيلتات مكل خلنا مدبات معكابن ملمعن هابتي قربن إنسان زجدامن بمولع عوام كسر حلول دلوات كم زلو بمرقات كلن من محدارات كجرب زجبو كوابتات كتنعن نسرح خير دالوان تسويعو مرحته جبتن سؤال عربن أبقو طواوي متحجازن زوابي قدياتن تميعيتهم بريزيدنت جبسي عبد الفتاح السيسي أب سعود عرب نايكل تمعلتات وقعويه نايسرح مبصحة كايدوم ات بريزيدنت بخلت ميازيان أب جدة أب زاعته له مسورة سعرات محمد بيل سالمان بمرخاب أب هجرات عرب بفلايد مهم سوريام تركن إيران أبز تحازة قدات كام استماعيت رويترز حبيروم سعود عرب أب العلزن هجرات زنها ترج بوليسي تفاوز كام زلاز قلتو تنتنت بوليتكات زوبه جبسي تمساسالي مرقصي كتحز باتنك سنة دفيت يجبر الله كام زلو يجنزبهم سعود عرب نجبتي عمتاوي أمايت مليونات دولارات فاينانسا وحجز كم اتبركت الله يفلاتيهم انتخون أبز وانزيت حجز كغطسل انتخون جبتي نمرقص إتاس سعود عرب كتدقف زبل كدم كونت تنابير لمهلا وقتهم تنتنتي بتوسخي يردوم أبقو الطواوي مكت كيت شمم تسيجاز الله جبتي نمحواي كسب موداتها سنة 2023 نايل على 9 بليون دولار كتتوفري كام زليا تقلت أهقراو معكن جنزب 3 بليون دولار محوي كتبا كم باتصعلان كله زترف دما كم سعود عرب كابز عم السلام حزوتها بوفرن كلام كان حاجزاتن كبر كتله تثبيت اللوام ولات بريزيدنت جبسينا بنقسنة سعود عرب دما بغندو أبزنة تفسات عزيزة تكرم خانو مربب زينة الجزيرة أجنزيو روسيا نيوكليساوي أطوارها أبتغادوبات نيتو كتتصعودو والسينا مساجرات معراباب كبير متفنانة تركب روسيا تاكتيكاوي نيكوليساوي أصوارنا بيلاروس بمقعز أبتغات مساجرات كيلان سمين أتلانتيك ويكانيتو زدو كوابيتات كتتصعودو مخوانا فليتام أمباسادر روسيا بيلاروس بوريس غريزلوف زحلف سنبت مشت نمنغستو تلفزيون بيلاروس أبزهابو حبريتام تقاومو أمريكان هاجرات أوروبان بزي قدس روسيا تسطتا بيلاروس نمحاسنة نيكوليساوي أصوار أم معراباب جزءات هاجر كتتصعودو مخوانا قليتهم بيلاروس مس لاتفيا ليتوينيان بولند ناي حبار دوب كام زلوه ازن هاجرات زياتن دمام كلنا أبالات نيتو كام زخونا يفلت اتوتادرو كيدان مسفحفح حبر السوفيت ناب أوروبان مدرات بزبل مغنات دحري مختام كالا يوقع علم كما يتمسرته سندات يحبروم روسيا بزحلف عامة مس يوكرين نابو تادرو قجت كابتاتو ندحر نيتون غزرنا يتوما بإيستونيا لاتبيا ليتيونيان بولند عسكرهم زنحو تادراتو باسات عاصر تأسفي أعيبو كم زلو يزنقرلوم أنصار هاجرات معرب ترج مرقص خمزلو زنقرلو بريزيدنت بيلاروس ألكسندر لوكاشنكو بوغنو زحلف عربيا بزهابو حبريتام قالك
ካብ ስትራቴጂካዊ ኒውክሌሳዊ ኣጽዋር ሩስያ እውን ምስቲ ታክቲካዊ ኒውክሌሳዊ ኣጽዋር ብሓባር ኣብ ውሽጢ ግዛት ሃገሩ ክጻወር ከም ዝደልዩ ገሊጹ ታክቲካዊ ኒውክሌሳዊ ኣጽዋር ንሓፂር ርሕቀት ዝጓዓዝን ካብ ስትራቴጂካዊ ኒውክሌሳዊ ኣጽዋር ዝተሓተ መጠን ዕንወት ዘስዕብን ኮይኑ ኣብ ዓውደ ውግእ ዝተደረቱ መጥቃዕትታት ንምክያድ ተባሂሉ ዝማዕበለ እዩ ፕሬዝዳንት ቱርኪ ንኣምባሳደር ኣሜሪካ ዘሊፉ ፕሬዝዳንት ቱርኪ ረሲፕ ጣይፕ ኤርዶጋን ናብ ኣምባሳደር ኣሜሪካ ኣብ አንካራ ጆፍሪ ፍሌክ ኣብ ዘቕንዕ መግለጺኡ ደረጃኡ ዘይፈልጥ ሰብ ኢሉ ብምዝላፍ ካብ ሕጂ እንዳሓር ኩሎም ማዕጹ ኣብያተ ጽሕፈቱ ነቲ ኣምባሳደር ርጉጣት ምዃኖም ገሊጹ እቲ ፕሬዝዳንት ነዚ ዝገለጸ ኣምባሳደር ምስቲ ኣብ ዝመጽእ ፕሬዝዳንታውን ባይቶውን ምርጫ ቱርኪ ቀንዲ ተቐናቐኒኡ ኮይኑ ክወዳደር ተራልዩ ዘሎ ተቃዋሚ ፖለቲከኛ ድሕሪ ምርኻቡ እዩ ፕሬዝዳንት ኤርዶጋን ኣብቲ ዝሓለፈ ሰንበት ዝሃቦ መግለጺ ጆፍሪ ፍሌክ ዲፕሎማሲያዊ መዝነቱ ተጠቂሙ ነቲ ዝመጽእ 14 ግንቦት ዝካየድ ፕሬዝዳንታዊ ምርጫ ክጸሉ ይፍትን ከም ዘሎ ከሲሱ ፕሬዝዳንት ኤርዶጋን ኣብ መግለጺኡ ኣብዚ ብሕጂ ነካይዶ ምርጫታት ንኣሜሪካ ዓቢ ትምህርቲ ክነቕስማ ክድልየና እዩ ድሕሪ ምባል ካብ ሎሚ ንድሓር ማዕጾና ነዚ ኣምባሳደር እዚ ዕጽዋት እዮም ደጊም ኣይክንቅበሉን ኢና እዚ ኣምባሳደር እዚ ደረጃኡ ቦቱን ክፈልጥ ክድልየ እዩ በቲ ዝፈጸሞ ተግባርካ ክሓፍር ይግቦ ክብል ብቁጥዕ ተዛሪቦም መግለጺ ኤርዶጋን ኣብ መንጎ ኣሜሪካን ቱርክን ተፈጢሩን ዘሎ ወጥሪ ዘንጸባርቕ ምዃኖም ተዓዘብቲ ዘረድኡም ኣምባሳደር ኣሜሪካ ጄፍሪ ፍሌክ ዝሓለፈ 29 መጋቢት እዩ ምስ መራሕቲ ተቃዋሚ ሰልፊ ህዝባዊ ሪፐብሊካን CHP ከማል ክሊካዶሩ ይግብሉ ተራኺቡ ዘትዩ ኣብቲ ድሕሪ 6 ሰሙን ዝካየድ ምርጫ እቲ ተቃዋሚ ፖለቲከኛ ንኤርዶጋን ክወዳደሩ ብ6 ኪዳን ዝመስረታ ተቃዋምቲ ሰልፍታት እቲ ሃገር ተሓጽዩ ከም ዘሎ ይንገር ፕሬዝዳንት ኤርዶጋን ንሱ ዝመርሖ ፖለቲካዊ ሰልፍን በሰንክቲ ዝሓለፈ ለካቲት ኣብቲ ሃገር ዘጋጠመ ህይወት ለሊ 50,000 ሰባት ዘቕዝፈ ምንቅጥቃጥ ምሪህ መጠን ህዝባዊ ተቐባልነቶም ኣንቆልቂሉ ምህላው ኣብቲ ዝቕጽል ምርጫ ከቢድ ብድሆ ክገጥሞ ከም ዝኽእል እዩ ዝግለጽ ዝኸበርኩም ተኸታተልቲ ቤን ቲቪ ንሎሚ ዝብልናዮ መሰናዶና ኣብዚ ወዲና ኣለና ምሳና ስለ ጽናሕኩም ብልቢ ነመስግን በብዘለኹም ሰላም